من چندن ساچ، گوادر سٹی نیوز ءِ مراگش درشان ءَ شمارا وش اتک گوشاں۔ مرچی مئے اے مراگش کتاب ءِ ارزشت ءِ بابت ءَ اِنت۔ ما رویں مردماں جست ءُ پرس کنیں کہ کتاب انسان ءِ زندگی ءَ، کتاب کل انسان ءِ واستہ چنچو ارزشت مند اِنت۔ کتاب ءِ وانگ ءِ بابت ءَ ماریو برگس یوسا گوشیت کہ وانگ وتی جند ءِ اندر ءِ سستی ءُ وتی جند ءِ سستیانی خلاف ءَ یک احتجاجے، زہرشانی یے۔ کتاب ءِ وانگ مارا یک جتائیں رنگے داں، مارا شودیت ءُ ساپ کاں۔ کتاب ءِ وانگ یک انچیں جلوناکی مئے واستہ کاری کہ مارا انسان کاں۔ انسان بوگ ءِ واستہ بازیں چیزے المی ایں، بلے کتاب ءِ وانگ چہ ہما ارزشت مندیں چیزاں یکے کہ پہ انسان ءَ الم ایں۔ تئی روح انچو کہ تو وردن لوٹ ئے، ورگ لوٹ ئے، جسم ءِ واستہ ہمے وڑا تئی روح ءِ وردن کتاب ءِ وانگ ایں، کسہ ءِ وانگ ایں، نوکیں چیزانی زانگ ایں۔ کتاب ءِ وانگ دروازگاں پچ کاں، دراں بوجیت، مارا زندگی ءِ بابت ءَ جیڑگ پرمائی۔ کتاب یک زیبائی یے۔ تو یونانیانی راجدپتر ءَ بوان، مصریانی راجدپتر ءَ بوان، آشوری بوتگاں، سمیری بوتگاں یا عراق بوتا، اودا ما گندیں کوہن ءُ قدیمیں کتاب جاہاں کہ آباد کتگ انتش۔ یک بادشاہے بوتگ، آ بادشاہ ءِ کار اے بوتگ کہ منی ملک ءَ ہرچ وہدا میلے کئیتیں، آ میل ءِ توکا پترے، چاپا بجنے، بچارے کہ چونیں کتابے ماں، او آ کتاباں بیاریت، منا بدیت، ما اشاں وتی کتاب جاہا ایر کناں۔ آ بادشاہ ءِ کار اے بوتگ۔ علم دوستیں قوم، علم دوستیں راج بہ بیگواہ نہ باں۔ مرچی ما سائنس ءِ نام ءَ گریں، گڑا اودا ما ٹیلز ءِ نام ءَ لازم گریں کہ وانندگیں مردمے بوتا، پیساغورث ءِ نام ءَ گریں، او ارسطو، افلاطون، او سقراط ءِ، او بقراط ءِ نام ءَ گریں، وجہ کہ اودا علم ءِ دروازگ پچ بوتگاں۔ کتاب ءِ وانگ ءَ چہ رند ما بازیں فرقے دیتا۔ اولی فرق و ایشی کہ کتاب ءَ چہ کہ ما واناں تو ما ہما چیزا کہ نزاناں آئی بارہ ءَ مطلب منا سرپدی بیتیں۔ سرپدی ءَ چہ رند مطلب ما وترا ہما کتاب ءِ ہما لکھاری وڑا کموکے مطلب معتبر کناں یا کہ معزز کناں تو ہما رول ءَ ما وتی توکا بھی ادا کنگ ءِ کوشش کناں۔ ایز این یوتھ ما یونیورسٹی ءِ طالبہ بیگ ءِ وجہ چہ کورس بک زیادہ وانیں اور ایشی علاوہ بائی سائیڈ جنکانی خاص کر جو فکشنل ناولز ہستاں مئے کرا، شاعری وغیرہ ہستاں، تو ایشانی توکا زیادہ انٹرسٹ ہستے مئے کرا اور زیادہ مردم ہمیشاں وانگ ءَ مئے کرا۔ کتاب مئے واسطہ یک رازدارے، جیسے مئے ریئل لائف ءَ لہتے فرینڈز بیاں، دوست بیاں، ما ان کے گپاں شیئر کنیں۔ انچو حسابا جب ما کتاب وانیں، مارا انچو لگگ ءَ یکے مئے گونا گپ ءَ اور مارا اشکنگ ءَ، ما آئی ءِ گپا کنیں اور مارا انچو لگی کہ ما وتی دل ءِ گپ بھی آئی گونا شیئر کتاں۔ تو یک فرینڈ، ایز اے فرینڈ کتاب یک رولے ادا کنگ ءَ مئے زندگی توکا۔ کتاب ءِ وانگ مرچیگی دور ءَ اسپیشلی سک باز جو استیں، سک باز ارزشت داری۔ اوورآل اگاں ما بچاریں، اے وجہ کہ تو وہدے کہ کتاب نہ وان ئے، تئی ذہن ہما یک خالی ڈبہ ءِ وڑا ایں کہ ہر چیز آئی ءَ را یکے مان کنت، بس ہما یکیں چیز مان بیت۔ نوں تو کہ یک ٹاپک ءِ سرا، یک سبجیکٹ ءِ سرا تو یک کتابے کہ وان ئے، ترا ہمے محسوس بیت کہ صرف ہمے چیز صحیح ایں و ایشی ءَ چہ ابید دگہ ہچ صحیح نہ ایں۔ وہدے کہ تو مختلف ٹاپکانی سرا مختلف کتاب وان ئے، آئی ءَ ترا فائدہ اے بی کہ ترا یک مردمے گمراہ کت نہ کنت۔ ترا یک مردمے کہ یک رخے پیش داری، تو 10 رخ آئی ءَ چارئے، چیا کہ تو ونتگ، تو ایکسپلور کرتگ، تو سرپد ئے کہ اے چیز منا گوشگ بوتا، منی وتی بھی یک سوچے ہستے نا۔ تو نہ وان ئے، تئی سوچ انچو باز محدود بی کہ ہر چیزے ترا یک مردمے تئی ذہنا مان کنت، تو آئی ءَ قبول کن ئے بس۔ نوجوان وانگ ءَ ایں، بلے نوجوان ءَ را انچو موٹیویٹ کنگ بوتا کہ لہتے ٹارگیٹڈ چیز بوان۔ مطلب ایشیں کہ ما گندیں نوجوان آ وتی مختلف کمپیٹیٹو ایگزامانی تیاری کنگ ءَ، ٹیسٹانی تیاری کنگ ءَ، 12 12 گھنٹہ ہم وانگ ءَ ایں۔ آ وتی ہما کہ یک کامیابی ڈیفینیشنے مرچی دنیا ایر کتگ کہ تو مزنیں پوسٹے گرے تو کامیاب ئے، آ وتی اے ڈیفینیشن ءَ کامیاب ایں ہم۔ بلے نہ وانگ ءِ آئی ءِ باقی جنرل اسٹڈی نہ کنگ ءِ آئی ءِ نقصان اش انت کہ مردم کجام بھی عہدہ ءِ سرا بھی آئی ءَ را کسان کسانیں نالج ہم آئی ءَ را نیست انت، چیا کہ آئی ءَ رٹا جتگ ہما محدودیں چیز، یک ہما پگل ءِ وڑا ہما چات ءِ تہا صرف چکرتگ، وتی ٹیسٹ ءِ کتاب ونتگ۔ نوں ما گوشت کت کنیں کہ نوجوان وانگ ءَ ایں، بلے نوجوان وتی ذہانت ءِ واسطہ، وتی علم ءِ واسطہ وانگ ءَ نہ انت، ٹارگٹ کتگ ئے بس یک کسانیں ٹیسٹ ءِ واسطہ۔ دومی نوجوان وانگ ءَ ہما ڈائیورسیفائیڈ چیزاں سوشل میڈیا تا وانگ ءَ، بلے ہما انفارمیشن ءَ وانگ ءَ کہ آ مس انفارمیشن یا ڈس انفارمیشن ءِ صورت ءَ آئی ءَ رسگ ءَ۔ پرچہ انو کہ سوشل میڈیا ءِ دور ایں، انو کہ ڈیجیٹل دور ایں، آئی ءِ تہا انفارمیشن ءِ یک دریائے تچگ ءَ ایں۔ نوں اے دریا ءِ تہا ترا درگیجگی ایں کہ کجام علم و کجام نالج منی کارئیگ ایں و آ صحیح ایں یا صحیح نہ ایں۔ آئی یکے و ایش ایں کہ مئے یک کامیابی ءِ ڈیفینیشن ءَ کہ ما کتا، درستاں چہ ما استیں بدنیتی، بددیانتی، ما یک انٹلیکچوئل ٹیررزم ما ایشرا گوشیں کہ ما نوجوان ءَ را یک کامیابی ڈیفینیشن، یک دروگیں ڈیفینیشن داتا۔ ما ہیروازم یا کامیابی صرف گوں زرا یا گوں عہدہ یا گوں اقتدارا، گوں اختیارا آئی ءَ را استیں لچینتا۔ یک جو استیں ما اے چیزا پراؤڈلی گوشیں کہ ما پلاں مردم ءِ سنگت ایں، آ انچو زر والا اے، انچو پراپرٹی والا اے۔ بلے کدی بھی تو نہ گندے یک مردمے پراؤڈلی گوشگا ایں کہ منی سنگتا 10 کتاب لکھتا۔ چیا کہ تئی رائٹر، تئی مطلب نبشتہ کار، تئی مصنف، تئی ریسرچر، آئی ءَ را تنیگا تو یک کامیابیں مردمے وتی چاگرد ءِ تہا لیکگا تیار نہ ئے۔ تئی رول ماڈل نہ ایں۔ تئی رول ماڈل ہما ایں کہ آ گاڑیانی سرا چکریت، ڈزنٹ میٹر کہ آئی ءِ کرا پیسہ چون اتکگاں۔ تو آئی ءَ را مئے مستر و کماش ہم آئی ءَ رول ماڈل کناں، وتی چکا را پیش داراں کہ پلانی ءَ بچار چنچو کامیاب ایں۔ کامیابی مطلب کہ چنچو آئی ءِ پراپرٹی استیں، چاہے چنچو ہم کرپشن کنگا ایں۔ مئے ٹیچر ءِ ہم رول انچو نیگیٹو ایں، اسٹوڈنٹ ءَ را گوشگا ایں کہ وانے پلان گریڈ ءِ توکا، پلان پوسٹ ءِ توکا برو۔ آ انچیں یک پوسٹے نام ءَ گیتیں، انچیں ادارہ ءِ نام ءَ گیتیں، ادارہ ءِ نام ءَ نہ گری کہ ادارہ ءِ تہا برو ترا زر باز رسی۔ مطلب یک ٹیچرے کہ یک نیشن بلڈنگ کنگا ایں، آ ہم کامیابی ءَ را گوں زر ءَ استیں لچینگا ایں۔ نوں مئے نوجوان کجام موٹیویٹ بی کہ کتاب ءِ نیما رو کہ وہدے کہ کتاب ءِ لائبریری ءِ نندوکیں مردمانا مرچی ہم ما میچور مردم سرپد نہ بیں۔ تو جب تک ما کامیابی ڈیفینیشن ءَ اے نہ کنے، علم ءِ سرا نہ کنے، بھی تو ہما وھد ءَ کامیاب ئے کہ تو اے ٹاپک ءِ سرا گپ جت بہ کن ئے، تو اے علم ءِ بارے ءَ گپ جت کت بہ کن ئے، تو مئے چاگرد ءَ را روژنائی ءِ یک لائٹے دات کت بہ کن ئے۔ مئے کامیابی ایش ایں۔ مئے نوجوان کہ چاری منا اے چیز اپریشیٹ بوگ ءَ، منا کتاب ءِ وانگ ءَ بعد اپریشیٹ کنگ بوگ ءَ، منا منی علم ءِ وجہ ءَ چہ سوسائٹی توکا عزت ءَ رسگ ءَ، آ لازم وانی۔ مارا ہمے کامیابی ڈیفینیشن چکانا گوشگی ایں کہ کامیابی ایش ایں، تئی علم ایں، تئی نالج ایں، تئی سرپدی ایں، تئی یک شریں انسانے بوگی ایں۔ اے کرپشن ءِ پیسانی سرا سیر بوگ کامیابی نہ ایں۔ مارے کامیابی ڈیفینیشن، ہما ریئل ڈیفینیشن ایں، آ وتی نوجواناں را سرپد کنگی ایں۔ بالکل، انو بچار ایوالو بیگا آں۔ Society evolve be, society evolution be, society ءِ ارتقا کس داشت کت نہ کن۔ بلے ارتقا کہتے ہیں ماڈرن صورت ءَ بیت ہیں۔ مطلب وانگ ءِ ساری ما ہارڈ کاپی تو انت، سافٹ کاپی تو کا آئے گئے یا ویڈیو ءِ تہا ڈاکومنٹری صورت ءَ آئے گئے، آ علم ترا رسگا، ایتا ہچ مسئلہ نہیں۔ بلے ایشی کہ ہما علم ءِ راہ ءَ یل دیگ، آ ایوولوشن صرف پازیٹیو نہ بی، نیگیٹیو بھی بی۔ ما ایوالو بیگا ہیں، مئے چاگرد ایوالو بیگا ہیں، بلے پشتا بیک بھی بوگا ہیں۔ ما دیمروی نیما روگا نہ۔ تو آئی ءِ مستریں وجہ یکے و ہمیشی کہ ما ترا گوشتگ ات کہ مئے چاگرد ءِ تہا ما نوجوان ءَ را، ما تنیگہ ما کہ مارا ہما سوج دوکیں، آ وت سرپد نہ کہ مئے چاگرد کجا روگیں، کجا روگی ایں۔ آ وت سرپد بہ بی، نوں آ دومی ءَ را سوج دات کت بکن۔ مارا پہلا وت سرپد چارگی ایں، مارا دگہ قومانی تاریخ چارگی ایں کہ آ قوم دیما شتا، چہ وجہ شتا۔ بلے ما شکاریں، یک چیزے ٹرمے استیں، فلسفی تو ارشن نارسزم۔ ما ہما نارسزم ءِ آماچیں۔ ما مفتا وتارا دومی قوماں چہ شتر سرپد بیں۔ ما مفتا وتی زبان، وتی کلچر ءَ گوشیں کہ دومی ہچ نہ، درست ما ایں۔ ما، مئے پاسٹ، مئے ماضی ہرچی بوتا، آ ہم درستاں شرتریں۔ ما ہمے حالتا زندگیں، آ ہم درستاں شرتریں۔ او مئے مستقبل درستاں شرتر بی۔ او پوریں دنیا مئے خلاف ایں، چیا کہ ما درستاں شتریں۔ ما ہمے نارسزم ءِ آماچ ایں، ما کستریناں را بیت ہمے نارسزم ءِ آماچ کتا کہ تو درستاں شتر ئے، درستاں بہتر ئے۔ اے نارسزم ءَ چہ مارا درائیگی، نارسزم یک قسمے، اے یک قومے بھی یک نارسزم ءِ آماچ بی، یک انڈیویجولے، یک ذاتے، یک فردے بھی نارسزم ءِ آماچ بی۔ او ایشی ءَ را مرچی کے طرح میڈیکل زبان ءَ نارسزم ڈس آرڈر ہم گوشاں کہ مردم وتی علاج ءَ بکناں کہ وہدے سرپد باں کہ ما درستاں شتر اوں، حالانکہ آ شرتر نہ ایں۔ تو مارا ہمے نارسزم ءَ بھی ڈن درائیگی ایں او مارا اینالائز کنگی، پوری دنیا چارگی ایں کہ کامیابی اصل چی ایں۔ اصلا مئے جند چونائیا اے چیزانی کہ نوعیت ءَ چاری یا کہ اے رنگیں سوالانی جواباں گوں وتارا استیں سیٹسفائی کنگ ءِ واسطہ یا وتارا واپرینگ ءِ خاطرا، تاکہ ما وتارا کنونس بکنیں، جی ٹھیک ایں، اے قرن کہ استیں، اے صدی استیں، ٹیکسٹ ءِ وانگ ءِ سلسلہ ءَ چی لڈتا اور نی مردم اے معاملہ ءَ چی استیں یک پرا دست کش باں و بالکل استیں موبائل ءَ یا کہ ڈیجیٹل ایج ءِ تہا وتارا بندوک کناں۔ بلے بیا کہ دنیا ءِ کہ ہما دیما شتگیں راجاں، قوماں، چاگرداں، آیانا کہ تو سیل کنے چارے، اود ءَ کتابانی پروجیکشن ءِ خاطرا ہمے کہ ٹیکنالوجی اتکا، آ ایشی ءَ را کارمرز کناں، بشمول ہمائی ءَ کہ اے رنگ ءَ فزیکلی من تو نشتگ ءُ لائبریریاں وانیں ءُ چاریں۔ ما گوستگیں روچ ءَ چائنا ءِ ہمے لائبریریانی ریڈرشپ ءُ آیانی استیں سیٹانی نندگ ءُ پادآیگ ءِ صورتحال ءَ کہ ما چارگ ءَ اتاں، یک ہمکریں دراجیں قطارے ڈنی نیم ءَ اوشتوکیں کہ آ پش مہ کپاں کہ مئے جاگہ استیں گرگ مہ بی ءُ ما ہما ٹائم ءَ چی استیں یا پر استیں دیر بہ بیں۔ تو اودا اے کنڈیشن ایں۔ اودا کتابانی کہ ہما چک ءَ دانگ بہا بی، یکیں دورانی ءَ، یکیں ٹائم ءِ توکا ترا یک بلاہیں فگرے دیما کئیت ایں۔ ہما رائٹر ءِ، ہما کتاب نبشتہ کار ءِ استیں، 1 لکھ دانگ استیں کتاب بہا بیتا۔ مئے گورا وَ کتاب ءِ دانگ ءِ بہا کنگ ءِ کنسپٹ نیست ایں، ما ہمائی ءَ استیں رقم ءَ گوشیں۔ آ رقم بیت کن چیزے کتابانی بنیاد ءَ بیت ایں۔ بلے ہما کتاب ءَ چکا وتی اسپیس بنائینتا، چکا ہما سوال ایر کتا، چکا ہما ذہن تیار کتا، چکا ہما چاگرد ءِ دروشم ءَ را مٹ کتا۔ تو اے رنگا ہما چاگرد یک دگرا گوں بندوک ایں، یک دگرا گوں انٹرلنک ایں۔ آئی جیڑہ ءُ آئی معاملات، آئی ڈسکورس قائم کنگ ءِ یک زاویہ اے، ہما رائٹر ءِ شکل ءَ ہمے چیزانی درجنگ ءِ واستہ کارمرزش کن۔ نی ما ایشی ءَ وتی کرا چاریں، وتی کرا سیل کنیں کہ ما لائبریریانی استیں وانگ ءُ زانگ ءِ کنسپٹ ءَ سوج کنیں چاریں۔ تو منی تئی کرا دنے سودی ءَ لائبریری ایز اے ایکٹیویٹی منی تئی زندگی ءَ شامل نہ ایں۔ انچو ایکٹیویٹی پلان مردم بنائینی نا، فرسٹ ٹائم ءَ اور سیکنڈ ٹائم ءَ، کہ اولی ٹائم ءَ مئے ایکٹیویٹی ایشاں، یکی، دو، سے، چار، سیکنڈ ٹائم ءَ ایشاں، اور اے باقاعدہ پلانڈ ایکٹیویٹی گوشگ باں، روز نامچہ حسابا یا کہ روزمرہ یا کہ ہمروچیگیں روچانی حسابا۔ من اے ایکٹیویٹی تا وتی لائبریری ایکٹیویٹی ءَ اگر اے وڑا مینشن بکناں کہ بھئی گھنٹہ ءَ منی لائبریری ایکٹیویٹی ءَ گیں، اے گھنٹہ ءَ من لائبریری ءِ علاوہ دگہ ہچ نہ کناں۔ من انگا چوشیں مردمے نہ دیستگ کہ آئی ءَ باقاعدہ ایکٹیویٹی پلان ءِ تحت ءَ وتی وانگ ءُ زانگ ءِ شکل ءَ را گیشینتگ ءُ ہما لائبریری ءَ اتکگ ءُ نشتگ۔ من اے وڑیں مردم باز دیستگ، دو چار سنگت بیتگاں، اتکگاں، نشتگاں، وانگ ءَ وانگ ءَ، یکے اچانکی ءَ گوشی، اڑے برنا یار، درکائیں رئینا، آ پدا پاد کائیں رواں۔ آ مردم کہ ایکٹیویٹی ءِ تحت ءَ پلان کن نا، ہما سنگت کہ کسے کئیت آئی ءَ را گوشی بریں گڑا رویں، گڑا آئی ءَ را منع کن، گوشی نا، اے گھنٹہ منی لائبریری ءِ گیں، اے گھنٹہ منی کتاب ءِ سرگرمی ءِ گیں، اے معاملہ ءَ من ترا دات نہ کناں، ایشی واسطہ دگہ ٹائمے من ترا استیں گیشینت کناں ءُ دات کناں۔ منی تئی کرا انگا اے مزاج، اے طبیعت، اے نفسیات ءِ مردم ما نہ ایں۔ حتیٰ کہ مئے ہمے رائٹر آں، مئے نبشتہ کار آں، کہ آیانی حوالہ ءَ کتاب زانگ بی۔ حالانکہ کتاب دگہ مردم بھی واناں، بلے کتابانی تعلقی پورا شعر ءُ ادب ءِ مردماں گوں نتی کتگ ءَ۔ ہمایانی گوں نتی ایں، آیانی استیں لائبریریانی گوں چشیں خاصیں دروشمے گندگا نئیتیں۔ تو بگندے کہ لائبریری ءَ باقاعدہ ننداں کایاں، وتی ریسرچ ءَ، وتی پلان ءَ، یا کہ وتی دیم ءَ تھیسس ورکی استیں درست کنگ ءِ خاطرا یک کونائی ءَ ننداں، وتی استیں ہما چیز ءَ نبشتہ کناں یا کہ آئی ءَ را پیپر ورک کناں۔ لائبریری ایوکا ہمے نہ کہ تو استیں پبلک پوائنٹ یا لائبریری ہستیں۔ تئی لائبریری انٹرلنک گوں تئی لوگ ءَ چکریں محکمیں شکلے داری۔ پدا ہمے اسکول ءَ چکا محکمیں رنگے داریت۔ ای یک دگرا را انہینس کناں، یک دگرا را استیں موٹیویٹ کناں، یک دگرے جاگہ را استیں ایکسٹینڈ کننت۔ ہما چیز استیں تو لوٹے آ کمپائلڈ بہ بیت، یک شکلی بگیشینیت۔ نی منی تئی مزاج بنگے واسطہ من لوگ ءَ ہما سرگرمی ءَ کنگا، ہما کتاب استیں کلچر ءَ ودی کنگا۔ پدا ہمیشی ءَ اسکول ءَ منی استیں ہمے سچویشن ترا گندگا کئیت یار، ہما لائبریری استیں سرگرمی توکا یک ٹیچرے استیں، آئی ءَ گوں بندوکیں یا کہ ہمائی حساب ءَ استیں یک تعلقی داری۔ پدا چاگرد ءِ تہا ہمائی ءَ شوہاز کنے، ہما جاگہ تو روے، ہما کتاب ءَ استیں چارے ءُ وانگ ءَ لگے۔ انی سچویشن ایشیں، اور آ ٹائم ءَ مثلاً آ ٹائم ءَ کتاب لوٹائینگ یک بلاہیں چی بیتا، ما وت کتاب لوٹائینتا لاہور ءَ چی یا کہ کراچی ءَ چی لوٹائینتا۔ لاہور ءِ کتاب استیں مئے کرا دانکہ گوادر ءَ رستا، 7 روچ روگ ءَ، 7 روچ آیگ ءَ، 15 روچ تو بگر جتگے۔ تو ما استیں ہما کتاب لوٹائینتا، چار پنچ سنگت بیتیں، گڑا یک دومی ءَ معلومات شیئر کتا، یہ کتابے اتکا، ایشی کتابے اتکا، ما یک دگر ءَ گوما استیں چی بیتگیں۔ تو آ ٹائم ءَ اے رنگیں یک کریوسٹی بیتا، یک تجسسے بیتہ، یک شوقے، یک حبے، یک اسیں چیزے کنگ ءِ شمتائے بیتہ کہ ما اے رنگیں چیزے بکنیں۔ ایشی واسطہ ضروری ایں مردم چیزے نہ چیزے بزاں بکن اور چیزے نہ چیزے سرپد بھی بکن۔ انی انتہائی سیل پسندی اتکہ، حتیٰ کہ ما ادا جیوز ءِ تحت ءَ مسلسل پروگرام کہ کنیں، آئی توکا ما اے گپاں ہم کنیں، ہمے وتی نبشتہ کاراں، وتی استیں شعر و ادب ءِ مردماں کہ لائبریری ءَ میگزین ایراں، ادبی رسالہ ایراں، انتہائی اپڈیٹ ایں لٹریچر کہ آئیگ ءَ ایں، آ ادا مئے کرا دستیاباں استن۔ شما نوان چیا؟ شما ہمے دوئیں سئیں شعراں گوں استیں پشت دیم کنگا گوں دلکیم اور تسلا کہ جی ما وتی کار کو۔ تو ای مئے واسطہ یا کہ مئے چاگرد ءِ واسطہ یک الارمنگ سچویشن کہ تی سیکنڈ لائن لیڈرشپ ای مردمے پیداگ ایں۔ ایشی ءِ نہ انسٹیٹیوشنل مائنڈ سیٹ ءِ، نہ ایشی ءِ آرگنائزیشنل مائنڈ سیٹ ءِ، نہ ایشی ءِ کیپیسٹی بلڈنگ ءِ اے نوعیت ایں کہ دیمتر ءِ واسطہ اے سطح ءِ توکا چیزاں بچاری و بکن۔ اور اے رنگیں شاعرے کہ اے شاعر بالکل انی یک کروشل ٹائم ءِ توکا گوزگ ءَ ایں۔ اور ایشی ءِ انٹیلیجنشیا ءِ صورتحال ایش ایں۔ اور اے رنگا کتابانی گوما آئی ءِ تعلق ایں، اے رنگا کتابانی گوما آئی ءِ سمجھ ایں۔ ظاہر ہے کتابے تو کہ زیرے و چست کنے وانے، آ کتاب ترا را چیلنج کن۔ اگر تو انچیں کتابے زو، آ تی نارم ءَ چیلنج کن، آ تی جند ءِ کیمسٹری ءَ چیلنج کن، آ تی تہ ءِ بلیوز ءَ چیلنج کن، آ تی نندگ پادایگ ءَ چیلنج کن، آ تی کنونشنز کہ استاں، آیاں چیلنج کن، چیا کہ آ کتاب یک انچیں ٹائم پیریڈ ءِ توکا استیں ودی بیتگ و اتکگ، یک انچیں بیک گراؤنڈ یا چہ پیداگ ایں کہ منی تی بیک گراؤنڈ یکسر آئی ءَ گوں استیں کنتراس کنتیں، آئی ءَ گوں آ رنگیں استیں سیالی یے نداریتیں۔ تو گوشگ ءِ مراد اشے من تو اودائیں، آ کتاب اودائیں۔ تو یک بلائیں استیں گیپے استیں اور آئی توکا بازیں چیز استیں چیلنجنگ پوزیشن ءَ پیداگاں اور ہما بیریئرز کہ استیں کتاب ءِ توسط ءَ پرشاں۔ اگر تو وتارا لرننگ ءِ واسطہ ضروری ایں کہ تو ترا اوپن بکن، پچ بکن، ذہن ءَ پچ بکن وتی، اور دومی ایکسپٹ بکن ہمے آؤکیں چیز کہ استیں یا بل کئیت ایں۔ پدا آئی ءِ یک رد و قبول کنگ ءِ یک تھاٹ پروسیس عملے استیں۔ آ عمل ءَ بل کہ بی، آ عمل کہ بل کہ بی، ہمے بیگ ءِ دوران ءَ تی ہمے کہ توکا بیریئرز کہ است مختلفیں سطح کہ تو تی تا داشتگاں، آ بیریئرز پروشگ ءَ لگاں، آ آدرو آدرو بیگ ءَ لگاں۔ تو پدا بالکل یک نوکیں شکلی ءَ کائے، انچوش میں تو ہو نہیں رہا، ہاں مگر وہی ہے تو۔ تو ای کنڈیشن کہتے ہیں، یک مردمے آئیں اور یکی ایشیں، یکی وانگا چی سرترے گی، یکی وانگا چی رندترے گی۔ اور وانگا چی سرترے مردمے کنڈیشن ایشیں کہ آئی صورتحال ہما ایگنورنس یا کہ اگنورنس حسابا کہتے ہیں کہ آ بے خبری توکا، نامعلومی توکا یا کہ استیں نازانتی توکا گوزگائیں۔ تو مئے کرا بلوچاں ساری ءَ یک لفظے استعمال کتگ، شالا کور بات ئے۔ کور ءِ مراد اے نہ کہ تو ہچ مہم مکن ئے، بلکہ من ترا گندگ ءَ آں، بلے جاہلی ءِ استیں یک شکل کوری ءِ یک نوعیت دیما کاریت کہ تو ہچ زانت مکن ئے، سرپدی مبی، ایش مبی، آ مبی۔ تو مئے کرا اگنورنس ءِ یک شکلے اے کہتے ہیں کہ آ بے خبری ءِ تہا گوزگ ءَ ایں۔ اور اگنورنس ءِ وتی ہم یک خطرناکیں شکلے کہتے ہیں، آئی ءَ را تو بازیں حسابی ءَ کارمرز کت کن ئے وتی حاجتانی پورو کنگ ءِ ہاترا۔ نی کتاب اے چیزانا چیلنج کن، تی اگنورنس ءَ چیلنج کن، تی بیڈ فیتھ ءَ چیلنج کن، تی ہمے کہ کنونشنز استاں، تی ہمے کہ وت گڑیں سلسلہ استاں، آیانا چیلنج کن۔ ترا بالکل یک ریشنل، یک لاجیکل فریم ورک ءِ توکا کاریت، ترا ایز اے ہیومنٹی استیں، سوچ کنگ ءِ، فہمگ ءِ، سما کنگ ءِ استیں سینس ءَ ترا دنت۔ اگر تو اے جہت ءَ روگ ءِ واسطہ وتی آ چیزانا یلہ دئیگا تیار بہ بئے، گڑا اودا کائے۔ اگر یلہ دئیگا تیار نہ بئے تو گوشے من as a character prison of past، من گوست ءِ استیں بندوکیں مردم یاں، منا گوں استا چہ کاریں، منا گوں بانداتا چہ کاریں۔ تو اے کارست ترا ہچ رنگا استیں تئی واسطہ کارآمد بیت نہ کن، نہ کہ تئی لٹریچر ءِ واسطہ، نہ کہ تئی چاگرد ءِ واسطہ، نہ کہ تئی راج ءِ واسطہ۔ آ یک بوجے ءِ تہا زندگی کن۔ کتاب ءِ وانگ ءِ جو جہاں تک تعلق ہیں، کجام بھی تو معاشرہ آں کہ آ معاشرہ آں کہ ڈیولپ بوتگاں، دیما شتگاں، آ کتاب ءِ مرہون منتاں یا کتاب ءِ ذریعہ چے، آئی وجہ اش انت کہ کتاب انسان ءَ را نہ صرف انفارمیشن داں، بلے آرا سوچگ پرمائی، آرا اگی دماغ ءَ را، انسان ءِ سوچ ءَ را استیں آ ڈیولپ کاں، آرا دیما با۔ کریٹیوٹی کہ استیں انسان ءِ توکا کہ پیدا بی، سوچ، ما وتی جو ما عام جو ڈیلی جو روٹین آ، ہمیکہ مردم پستا کہ آ ڈیلی روٹین ءِ جو متعلق ایں، ہما وتی کار ءِ، روزگار ءِ، ہما چیز ءِ بارے دیمتر نہ سوچی۔ کتاب ترا چہ روٹین ءَ کشی، کمو ترا یک آئیڈیاز ءِ دیما، تصوراتانی دیما، شریں سوچے ترا کاری۔ تو وتی جو جنرل جو ما ایکٹیویٹیز آں، جو پریزنٹ ایکٹیویٹی آں یا ڈیلی بیسس ءَ تو کار کنگا، آہاں چہ ترا کشی، ترا یک مستقبلی، ترا یک دیم، یک آئیڈیازے، ترا یک استیں سوچے انچیں داں کہ تو دیمترا سوچے، کریٹیوٹی دیما روے، تو استیں چیزیں نوکیں آئیڈیاز ڈیولپ کنے۔ کتاب ترا یک انچیں راہے پیش داری کہ آ راہ بلکیں تئی نظر ءِ توکا نہ ایں، تئی جو ہما جو روٹین ءِ توکا نہ ایں۔ کتاب یک سکیں ضروری چیزے کہ ریڈنگ جو استیں آ دنیا ءِ توکا ہرچ جو ڈیولپ سوسائٹی بہ بی یا کجام بھی مردمے بہ بی، تو زانے کہ آ مردم مرچی معاشرہ، ماڈرن معاشرہ ترقی کتا، تو آئی ءِ پشتا کہ بچار آ ضرور چہ انسان ءِ دماغ اکسیں چیزے نہ کہ آ بغیر اسٹیمولائی ءَ، بغیر آئیڈیاز ءَ آ کستے دیما برو۔ انسان ءِ دماغ اسٹیمولائی لوٹی، آرا استیں کتاب آرا ہما وڑا استیں ترا سکین داں کہ تو بسوچے، مستر بسوچے، دورتر بسوچے۔ چہ سبب و یکش کہ ما و کتاب وانوکیں مردم چہ بنا نہ بوتگیں کہ ما یک انچیں قومے آں کہ مئے کرا، ظاہر ایں کہ کتاب سک دیر نہ اتکا نا۔ ما وت کتاب ءِ مطلب داروکیں قومے چہ تو پیشہ نہ بوتگاں، بلے گوستگیں 8، 10 سالیں یا 20 سالیں کہ سوشل میڈیا اتکا، موبائل اتکا، اے لہتیں چیزاں یک جو ماڈرن لائف ایں، مارا مٹیریل ماڈرن لائف ءَ دوست بازیں چیز جوڑ کتا نا، آئیڈیاز بھی جوڑ کتا، مٹیریل بھی جوڑ کتا۔ جو پسماندہ مردم آ مٹیریلانی دمبا کپاں، چیزانی دمبا کپاں، آ کہ شریں معاشرہ آ کستیں آئیڈیازانی دمبا کپاں۔ نو تو اگا مرچی برو شریں معاشرہ یا ویسٹ یا دگہ چائنا یا دگہ شریں معاشرہ تو اگا برو، اودا تو گندے کہ لائبریریانی دپا لین لگتا۔ مردم استیں صبح 6 بجہ تو برو، 7، 8 بجہ برو، مردم لائبریری دپا نشتگاں۔ حالانکہ ہمیں سوشل میڈیا، ہمیں چیز آنگو بھی ہستاں، بلے چونکہ ما، مئے کرا یک ایشن کہ یک روایت نیستاں، لائبریری ہرچ میتگا نے، ہرچ سوسائٹی توکا نے، لائبریری مئے واسطہ چو اہمیں چیزے نے۔ نو سوشل میڈیا بھی وجہ بوت کاں، مئے جو جنرل جو ہما وانگے ایجوکیشن دیما جو کمزوری ایں، آئی بھی سبب بوت کاں۔ اور ایشی جو کنسیکوئنسز آں یا ایشی جو ہما دیمترا جو مئے چیئے دیمے جنریشنانی جو واسطہ ایشی جو کنسیکوئنس آ سک خراب آں۔ پرچہ کہ بغیر ایجوکیشن تو یک انچیں معاشرے پیدا کنے کہ آ معاشرہ بانج بی، آ معاشرہ کستے دیما نہ رو، آ معاشرہ چہ شریں خیالات در نئے، شریں سوچ در نئے۔ او جب چاریں کہ وہدے کہ ما پورا دنیا ءِ تاریخ ءِ سرا چارنے تو کتاب انچو یک ٹھمیں یا چیزیں کہ آئی ءَ چہ بید اے درا دیمرئی، درا ترقی کہ استے اگر مرہون منت ایں آ کتاب ءِ وجہ چہ۔ کتاب مینز مطالعہ، اسٹڈی۔ ہما کہ دنیا ءِ راجانی تہا کہ مطالعہ ءِ یک شوق استے یا کہ مطالعہ کناں، آواں مطالعہ چہ وتی مطلب پورا راج و پورا قوم ءِ تہا کہ دیمرئی اشاں آورتہ۔ تو مینز کہ کتاب یا تحقیق یا تحریر کہ انچو چیزیں، مطلب کہ ما ایشی تحریر گوشاں، تحریرانی مجموعہ کہ استے کتابیں۔ تو کتاب ہمیں وجہ، اسلامک حوالہ تو بچارے، مطلب کتاب اہمیت و افادیت استے، باقی مذاہبانی توکا تو بچارے کتاب وتی یک اہمیت، یک افادیت۔ تو ادا کہ ما وتی راج، وتی سوسائٹی ءَ کہ چارنے، مطلب پرٹیکولرلی من بلوچ راج ءِ حوالہ خبرے کنی کہ ادا ہم ما دیستا کہ کتاب یک اہمیت ہر دور ءَ بوتا۔ اور ہمے وہدا چہ مئی لینگویجز، مئی زبان کہ استیں تحریر ءِ توکا کہ آتا، واجہ ایشانی کمپائلیشن کہ بو کتابی صورت ءَ کہ استے کمپائل بوتاں۔ تو ہما کتابانی وجہ چہ مئی زبان، مئی کلچر، مئی ثقافت، مئی تاریخ کہ استے مرچی باندا کہ دیما روگ ءَ یا دیما شتا، تو آئی تہا بلائیں رول کہ استے کتابے بوتا۔ باقی دنیا ءِ تہا منا یاد ہے کہ من لہتے جاگہ انچم دیستاں، چونکہ جاپان ہے، چونکہ اسکینڈینیوین کنٹریز، سویڈن، ڈنمارک، ناروے، مرچی ءَ چہ 20 سال پیش انوں من نزانی کہ نوکیں چہ لیپ ٹاپ ءِ وجہ چہ یا موبائل ءِ وجہ چہ اودا گڑا وانگ ءِ طریقہ کار چے ڈول ایں۔ آ ٹائم ءَ کہ ما وت دیستہ کہ بسانی تہا، ٹرینانی تہا، ایئرپورٹانی سرا یا ہر جاگہ کہ انتظار گاہے ات، اودا ہر مردم آئی دستا یا لازماً یک کتابے بوتا کہ مطلب اگر 5 منٹ ءِ واسطہ یا 2 منٹ ءِ واسطہ ہم آ جاگہ ءَ انتظار کنگا ات تو وتی بیگ ءَ چہ کتابے کشتا و کتاب ءَ کہ استے آ وانگا اتاں۔ تو مینز کہ کتاب مئے سماج ءِ تہا انچو کہ دگہ سوسائٹیزانی ما کو تو ہمے ڈولا ایشرا کہ استے مارا وتی راج ءِ تہا ہم ایشا انچو پروپیگیٹ کنگی، کتاب ءِ اہمیت مطلب دیما برگی۔ مئے کہ ہما گونڈو، مئے اسٹوڈنٹس، مئے ہما کہ یوتھ ایں، نوجوان نسل ایں، آ باید کہ کتاب ءِ اہمیت و افادیت ءَ بزاناں۔ کتاب کہ استے مرچی باندا دومی ایشی ماڈرن ٹیکنیک اے ڈولا ایں کہ کتاب ضروری نہ ایں کہ ہما بک فارم ءَ، پبلشڈ فارم ءَ یا کاغذ ءِ سرا ایں۔ مرچی باندا تو کتاب کہ استے ہر مردم ءِ جیب ءِ تہا، چو بگو کہ دنیا ءِ بلائیں لائبریری درا ہر مردم ءِ وتی جیب ءِ تہا، موبائل ءِ وجہ چہ، نیٹ ءِ وجہ چہ۔ تو ایشی ءَ چہ باید ایں کہ مطلب فائدہ بزوراں، اسٹڈیز، بلکہ انوں مارا اے موقع است، پیشا تو مارا اسٹڈی واسطہ وت روگ کپتا لائبریریانی تہا، کتاب درگیجگ، پدا کہ است لوگا برگ یا جاگہ نندگ و اشرا وانگ۔ انوں تو ہر جاگہ کہ است کتاب چو بگو کہ لائبریری پورا تئی جند جیب ءَ ایں، ما یوتھ بھی یا اسٹوڈنٹ بھی یا کہ اسکالر بھی۔ تو باید کہ ما وتی وہد ءَ را، ما وتی ٹائم ءَ را، وتی انچو شیڈول ٹائم ءَ یا ایشی انچو طریقہ کار کہ ما زیادہ سے زیادہ ما اے موبائل ءَ چہ بجائے غیر متعلق و دگہ چیزانی چارگا، اگر ما برواں لائبریریزانی تہا اودا کتاب درگیجاں نوکیں نوکیں ٹاپکانی سرا، تو انکس علم کہ استے مردم وسیع بی، علم کہ وسیع بی، ظاہر ہے آئی زانت وسیع بی، زانت کہ وسیع بی، یا وتی سوسائٹی، وتی راج واسطہ باز چیز دیما ڈیولپمنٹ واسطہ چیز کرت کنتے۔ تو منی آخری گزارش ہمیش کہ باید کہ مئے یوتھ، مئے نوجوان کہ استے کتابی اہمیت بزاناں اور کتاب چہ زیادہ سے زیادہ استفادہ پیدا کناں۔ مئے مراگش ءَ کتاب ءِ ارزشت ءِ بابت ءَ ما جست و پرس کو۔ ہر کسی گوشگ ہمیش ات کہ وانگ پہ انسان ءَ المی۔ بے وانگ ءَ نوکیں دور ءَ مردم زندگ بوت نہ کن۔ نوکیں دور ءَ علم حاصل کنگ، علم ءَ را زورگ و دیما روگ تئی وتی جند ءِ سوبمندی انت۔ ملا فاضل ءِ شعرے کہ بیا منی شاہی مہذبیں راجاں، گوش کنت منی گڈیگیں وصیتاں، یا شما کشت کہنا و کشت نکیلاتا، یا زورت علما و کراماتا۔ ایوکا علم زورگ کارا نہ، بلکہ علم گوما کراماتا ہم بزورگ گوں۔ من چندن ساچا دیوان درشانا اجازت بدیت، رب میارے۔